أوكي، بسم الله الرحمن الرحيم. الساعة الآن 12 دقيقة، عدد الحاضرين قليل جداً جداً، 3 فقط. Hopefully أنه يعني في الدقائق الأولى other students will join. يعني العدد قليل طبعاً. عندكم امتحانات، لأنه في عندكم امتحان غداً، في بكرة امتحان، ولا اليوم كان امتحان؟ لا بكرة دكتور. في أي ساعة؟ على الساعة 10. أوكي. طيب، يعني موضوعنا اليوم هو synthesis of fatty acids, biosynthesis of fatty acids and triacylglycerol tomorrow. For those students who were attending or who attended the fatty acid oxidation and understood the fatty acid oxidation will find the synthesis of fatty acid very easy. Oxidation and synthesis are discussed in living code chapter 16. يعني هذا chapter 16 زي ما بتشوفوا قضينا عليه 4 محاضرات. Excuse me شوي والله. So, chapter 16 deals with the fatty acid metabolism, synthesis and oxidation. خلنا عليه 4 محاضرات أو 4 محاضرات ونص. فإذا الـ fatty acid oxidation and synthesis are discussed in chapter 16, which will take 4 lectures, 4.5. The beta oxidation of fatty acid, as an overview, just to remind you, it starts with the activation of fatty acid by joining it to coenzyme A, then entrance into the mitochondria. In the mitochondria, 3 reactions will convert the beta carbon, carbon number 3, from CH2 to C double bond O, يعني ketone group, which is followed by cleavage of the first 2 carbons as acetyl CoA, and the rest of the fatty acid is released as a new acyl CoA, which is differs from the original one by being 2 carbon atoms shorter. طبعا, this cleavage occurs by coenzyme A, by a new molecule of coenzyme A that joins to the carbon 3. And this can be repeated again and again until the fatty acid is completely converted into acetyl CoA. Fatty acid synthesis occurs mainly in the liver. It requires carbon source, which is acetyl CoA, producing power, NADPH, and it requires energy in the form of ATP. Why fatty acid synthesis occurs in the liver? The liver receives the product of digestion and absorption, and the excess carbohydrates are converted to fatty acids, then they are transported to other tissues. Then the liver deals with the excess carbohydrate that we get in food. The synthesis starts with acetyl-CoA or requires acetyl-CoA. What is the source of acetyl-CoA in this case? من وين بيجي الأسيتيل-CoA in this case, in the fatty acid synthesis in the liver? أي suggestion؟ أي واحد يقدر يقول لي من وين الأسيتيل-CoA جاي؟ يلا بسرعة. يعني which pathway produces acetyl CoA؟ هيك السؤال for fatty acid synthesis. Are you with me؟ بس سمعوني صوتكم لكن. مع وسجى وسامة ويارا سجى ويارا وإيمان موجودين معي؟ سجى يارا إذا موجودين أعطوني وسجى سجى. دكتور ما اوكي طيب even though you are for students no problem. طبعا انا ما اسال الطلاب بصف كبير فبعض الطلاب بدهم يجاوبوا انه the source of acetyl CoA is beta oxidation او oxidation fatty acids. بحب انه انا بقول انه this is wrong, يعني this is wrong لانه we are talking about excess carbohydrates. فالexcess carbohydrates يعني glucose gets into the liver through glycolysis, it is converted to pyruvate, then pyruvate to acetyl CoA. From acetyl CoA we get to fatty acid synthesis. فانه مش معقول انه الفاتي acid synthesis requires acetyl CoA that is obtained from fatty acid oxidation او fatty acid degradation. هذا اللي بدنا ننبه عليه. الحاجه الثانيه انه we require reducing power. Reducing power is in the form of NADPH. NADPH it is similar to NADH in terms of reduction potential, يعني it is high energy electron carrier. لكن different عن NADH by having extra phosphate. NADH فيه 3 phosphates, NADPH فيه 3 phosphates, NADH 2 phosphates and NADPH 3 phosphates. بس للتمييز يعني.
فNADPH is used during biosynthesis. If you look at the reactants or precursors, the precursors is acetyl group, يعني CH3COO. The end product is fatty acid with 16 carbons. It contains much less oxygen. يعني نسبة الأكسجين أقل بكثير. إذا it is more reduced. Fatty acid is more reduced than acetyl group. Therefore, to get from acetyl group to fatty acid, we require reducing power. هذا reducing power جاي من NADPH. We require also energy input in the form of ATP. ATP is required as source of energy. لأنه we are making large molecule from small precursors. دائما in the biosynthesis that produce large molecule from small precursors, energy is required. فالenergy requirement is in the form of ATP. ممكن نطلع على why energy is required in terms of thermodynamics. In terms of bioenergetics, يعني بالفاتي acid oxidation, fatty acid is converted to acetyl CoA along with production of NADH and FADH2. يعني these are produced, but the delta G, the overall delta G for the pathway is negative. يعني to get from fatty acid to acetyl CoA, even though we are conserving energy in the form of NADH, but the overall still the reactions proceed with negative delta G. فإذا if we want to go from acetyl CoA to fatty acid, what would be the delta G? شو بدها تكون دلتا جي لما نروح من acetyl CoA to fatty acids؟ شو بدها تكون؟ دلتا جي بدها تكون positive. Yes, دلتا جي will be positive. So how to get from acetyl CoA to fatty acid with positive دلتا جي؟ By joining it to ATP hydrolysis. By having the ATP participating in the pathway, جزء من pathway, acetyl CoA plus N number of ATP, نحكي بعدين قديش N number of ATP, راح يعطينا fatty acid with N number of ATP. هلا because ATP here is involved in the reaction, in the sequence of reactions, يعني هي جزء من reactions, جزء من sequence, the energy produced from ATP hydrolysis is higher than energy required, فبالتالي the overall بصير negative. فبصير from acetyl CoA to fatty acids with the coupling to ATP hydrolysis, the overall is delta G negative. فبتشوفوا انه اذا هذه الconcepts are repeated again and again. مع ذلك الoxidation والsynthesis, they are, or degradation and synthesis, they are very similar from chemical point of view. يعني كأنهم the reverse of each other. شوف لأنه acetyl CoA مش هتحول إلى acetyl CoA, في عندنا oxidation step, hydration, oxidation, then thiolysis. فto get from acetyl CoA to fatty acid, acetyl CoA is first converted to molecule اسمها malonyl CoA. بدنا نحكي عنها بعد شوي. Then malonyl CoA is the donor of acetyl CoA, is the donor of acetyl group. فacetyl with acetyl, acetyl coming from malonyl and acetyl, condensation, acyl thiolysis, reduction, acyl oxidation, dehydration, acyl hydration, and reduction, acyl oxidation. If you understand the oxidation, you can understand easily what is the, what are the steps of the synthesis. Then, how we convert acetyl CoA to malonyl CoA to prepare it for condensation. يعني بدنا نحضر acetyl CoA for condensation. It has to be converted to malonyl CoA. The conversion of acetyl CoA here, it is shown by structures. Acetyl CoA على اليسار reactant. What you have on the right is the molecule called malonyl CoA. Malonyl CoA. كم كربون بأسيتيل CoA؟ بالأسيتيل group of acetyl CoA. كربونتين. Malonyl. كم كربون فيه؟ Malonyl. كم كربون فيه؟ How many carbon atoms? How many carbon atoms بالmalonyl؟ طلعوا لي. ثلاثة. إذا الثلاثة اللي هي لونها أحمر اللي وجدتها باللون الأحمر. Where it comes from? It comes from CO2 أو bicarbonate. It is a carboxylation reaction. It is a carboxylation reaction. وتهيالي إنه أنت شفتوا similar reaction. مرتين صرت شايفين similar reaction. Carboxylation of molecule that is joined to coenzyme A. شايفين وين أجت CO2. This is carboxylation reaction. التوخى carboxylation reaction requires what? What does it require? It requires ATP لأنه عكس decarboxylation. Requires ATP. The enzyme. What do we call the enzyme? What do we call the enzyme that catalyzes this reaction? Carboxylase. لا. شو قلت لي حمزة؟ شو حكيت مشان أصحح المعلومة؟ كاربوكسيليز. كاربوكسيليز. آسف أنا سمعت أشي تاني. يس كاربوكسيليز. يس إذا بدي أحكي اسمه الكامل, اسمه الكامل للنظام لأنه مر عليه كتير كاربوكسيليز. أسيتيل كو إيه كاربوكسيليز. زي البايروفيت كاربوكسيليز, زي المر معنا امبارح بروبيونيل أول امبارح بروبيونيل كو إيه كاربوكسيليز. هون اسمه أسيتيل كو إيه كاربوكسيليز. يس. And what do you think the factor, the cofactor for this enzyme, شو هو الكوفاكتور؟ البيوتين. Yes, it is biotin. فالاسم فعلا acetyl CoA carboxylase. It is biotin containing enzyme. لأنه وظيفة البيوتين اللي هو one of the vitamin B group. One member of the vitamin B group اسمه biotin. هذا biotin is a vitamin. It is required to carry the activated carboxyl group. يعني بيتلحد مع البيكربونات. ودائما لما نقول بيكربونات يعني نعني تماما CO2. لأنه CO2 ضم لها ماء بصير carbonic acid. Carbonic acid it will ionize to bicarbonate. Okay. فهذا the reaction, it is the rate limiting step reaction. This is the first reaction in the fatty acid synthesis. فبالتالي it is regulated. The remaining steps اللي هي condensation, reduction, dehydration,
كل الستيبس الاذر ستيبس ار كاتالايز باي انزيم كومبلكس مالتي فانكشنال انزيم كومبلكس يعني انزيم وذ ماني فانكشنز. Looking at the structure of the enzyme, وجدوا أنه it is a dimer of two identical chains, يعني two polypeptide chains, large polypeptide chains, joined together to make the active enzyme. يعني واحدة لواحدة ما بتكفي. Two بيساعدوا. Two chains make a dimer, where they catalyze the steps for any molecule. It starts by one polypeptide chain and ends with other polypeptide chain. يعني نص الأنزيم بيساوي الجزء الأول من التفاعل والنص الثاني من اليونت الثانية. بتسوي التفاعل يعني بتكون تغير زي هيك إذا شايفين هيك زي هيك هذه chain وهذه chain they get together like this and the reaction all the reactions are done by the many catalytic sites many catalytic activities on the enzyme وبالتالي the substrates move from one active site to the other زي الماكينة يعني زي الماكينة multi functional enzyme complex it is dimer of two identical chain each has seven catalytic activity one activity بنسميها condensing enzyme هذا اللي بدكم تحفظوها condensing enzyme سهل على حسب شو بتعمل it has reactive SH group reactive cysteine يعني على الactive site في SH group اللي هو بده يرتبط مع الintermediates other also in the fatty acid synthesis complex في domain اسمها acyl carrier protein اختصارا ACP acyl carrier protein هي اللي تحمل الintermediates during synthesis يعني الفاتي اسيد سينثيز عباره عن زي ماكينه بتبدا تربط الجروبس توجذر تجمع الفاتي الاسيد جروبس توجذر توجذر انتل الفاتي اسيد از كومبليت وبتعمل الريدكشن تعمل الديهيدريشن اول ديم فكيف بدهم ينتقلوا الانترميديتس فروم وان اكتيف سايت تو انذر اكتيف سايت باي كارير بروتين اسمه اسيل كارير بروتين ات كانز انترميديتس دورينج كاتاليسيس هذه الانترميديتس اما اسيل او اسيتيل او مالونيل جروبس اسيل اسيتيل مالونيل جروبس قلت لكم الفرق ما بين اسيل واسيتيل الاسيتيل هو اسيل هو acyl with two carbons فالacyl any carboxylic acid group acetyl, malonyl, palmitoyl, etc. It is a protein joined to phosphopentathene group it is a protein joined to phosphopentathene group بالبكتيريا it is a separate protein and it has a reactive SH group يعني عندنا في عندي two SH group one in the condensing enzyme واحدة in the acyl carrier protein لأنه the intermediates joined to the acyl carrier protein through the SH group وإذا بدي أورجيكم إياه هذا هو فوسفوبنتاثين جروب هذه فوسفوبنتاثين جروب اكيد بتتذكروا هذا الجزء وين موجود هذا الجزء بنتاثينيك اسيد بيتا مركب ثلاثي الامين ورياكتيف اسيد جروب وين هذا جزء من ايش من الكوينزيم اي يس فاذا كان بدل ما نكمل ادينين والى اخره وفوسفيت كذا اذا كان في بروتين اذا كان هذا جزء من البروتين صار اسمه ايسل كارير بروتين وتخيل انه هذا الكو اي هذا الكو اي ادينين رايبوز فوسفيت فوسفيت بنتاثينيك اسيد بيتا مركب ثلاثي الامين لكن هذا ملاحظين اذا زي كانه في تشابه بين الاسيل كارير بروتين والكو انزيم اي يعني كانه الاسيل كارير بروتين از ا لارج كو اي كانه ات از ا لارج كو اي فالانترميديتس ار كاريد ناو منط تو ذا كو اي ذي ار كاريد تو اسيل كارير بروتين علشان انه الخليه تفرق ما بين اسيل كو اي اللي هو بده يذهب الى الاكسيديشن او اسيل كارير بروتين اللي هو بارت اوف ذا سينثيسيس باث واي واضح اذا اكريز ذا انترميديتس اوكي لا هذه لازم نسويها الفاتي اسيد سينثيسيس اوفر فيو بدي احكي لكم اياه اوفر فيو بنبدا باسيتيل جويند تو كوندنسينج انزيم سي اي اختصار كوندنسينج انزيم اسيتيل جروب يعني تو كربون يونت مع مالونيل اي سي بي which is produced in the preceding in the first reaction اللي هو الكاربوكسيليشن رياكشن بهذا الكوندنسيشن with this condensation we get keto acyl acp keto acyl acp و the مالونيل release co2 co2 is released which co2 is this it is the same co2 that is added to acetyl a group to make it malonyl. It is the same CO2, the same carboxyl group that is added to acetyl to make it malonyl. إذا زي كأنه CO2 بس ما بيلزم شوي إنه it is added to acetyl group then it is released. صح ولا لا؟ أعطانا كيتو أسيل ACP. هذا كيتو أسيل ACP الآن ب three reactions reduction, dehydration, reduction بتحول لأسيل ACP. بالدورة الأولى كم كربون بالأسيل ACP؟ أو بالكيتو أسيل ACP كيتو أسيل ACP كم كربون فيه؟ بالدورة الأولى احنا بدينا بأسيتيل ومالونيل طلع عنا كيتو أسيل كم كربون فيه؟ جاوبوني أربعة وين الخامسة؟ ريليس اس سي او 2 فصار ريدكشن ديهيدريشن ريدكشن صار عندي فاتي أسيد with four carbons joined to ACP الآن هذا بينتقل مرة ثانية إلى الكوندنسينج انزيم ليبدأ نيو سايكل لنبدا نيو سايكل بالسكند سايكل كم كربون بالسكند سايكل بيصير جاوبيني بس بالسكند سايكل كم كربون بيصير يلا جاوبوا يلا يا شباب يلا صاروا 6 لانه بدينا 4 زائد 2
وهكذا تستمر إذن العملية again and again and again until the fatty acid has 16 carbons. لبين ما يصير اسمه palmitic acid. In this case it is released from the fatty acid synthase. خلص بيطلع من synthase. انتهى. إذن synthesis by fatty acid synthase proceeds until the fatty acid is 16 carbons. وكل التفاعلات بصير على هالإنزيم complex one after the other while intermediates are transferred from one reactive site to another reactive site. كأنها ما كنا. نطلع على condensation reaction. اللي قلنا إنه acetyl we start with acetyl بالفيرست سايكل بس الاذر سايكلز بتكون نسميه ايسل لانه صار اربع كربونات 6 8 الى اخره زائد مالونيل اي سي بي هذا كيتو ايسل اي سي بي كيتون جروب على الكربون 3 على البيتا كربون كيتون جروب كيتو ايسل اي سي بي فهذا كوندنسيشن الان وات درايفز ذس رياكشن فورورد شو اللي بيخلي هذا الرياكشن تو بروسيد ان ذا فورورد دايركشن شو بيخليه تو بروسيد ان ذا فورورد دايركشن يلا شباب طلعوا على الرياكشن وانا بقول لكم اكزاجوال رياكشن ايوه لانه في تحصين لثايو استر بوند صح جيد جيد يا حمزه لانه ثايو استر بوند از ريليز اللي هو بين الاسيتيل وبين الكوندنسينج انزيم هذا 1 وات از ذا اذر ثينج وات از ذا اذر ثينج في شيء ثاني طلع عليه يا ريت واحده من البنات تجاوبني ايمان ها ايمان ها ذا ريليز اوف سي او 2 دائما قلت لكم ريليز اوف سي او 2 از اكزرجويت رياكشن فهلا اذا لاحظوا انه هذه السي او 2 اللي انحطت بالاول ذات از ادد ان ذا فيرست رياكشن كانه انه تو انكريز ذا انرجي ليفل اوف ذا اسيتيل جروب صارت يعني فيها انرجي اكثر اند ذن ات از ريليز قارنوا هذا الكلام اذا انتم لسه جديد دارسين الجلوكونيوجينيسيس كيف البايروفيت بنحط لها سي او 2 بصير اوكسالو اسيتيت بعدين بالرياكشن اللي بعده بتطلع سي او 2 متذكرين مش هتصير فوسفينول بايروفيت يعني البايروفيت بنحط لها سي او 2 ذن ذا سي او 2 از ريليزد بحالة الـ production of glucose from pyruvate يعني نفس المنطق هون CO2 to raise the energy level فإذا بعد ذلك خلاص بيصير الأول reduction NADPH is required to reduce the ketone group into hydroxyl group ketone group هذه if it is reduced it produces secondary alcohol the next step is dehydration removal of OH from beta carbon H from the alpha carbon H2O is released dehydration الآن the double bond is reduced to single bond by again NADPH. هذه the reactions of fatty acid synthesis. شايفين they are easy if you know the oxidation well. شايفين في أي سؤال واضح التفاعلات. ملاحظين إنهم جايين كأنهم عكس تفاعلات الأكسيديشن. بالأكسيديشن أول شيء حطينا double bond بعدين سوينا hydration بعدين تحولت الهيدروكسيل جروب into ketone group بالأكسيديشن الثاني. والعكس. ماشي. ممتاز. الآن هذا diagram showing the fatty acid synthesis نفس الكلام اللي حكيته fatty acid synthesis هذه اللي طلع على أقصى اليسار اللي cis to ACP SH group SH group بأول خطوة acetyl is joined to ACP acetyl is joined to ACP بالخطوة الثانية acetyl group is transferred to condensing enzyme cis هي يعني تعني cysteine group condensing enzyme بعدين المانونيل will join هلا الفاتي acid synthesis عليه acetyl group والACP which is part of the fatty acid synthase عليه المالونيل جروب هون بصير condensation with release of CO2 CO2 here is shown in blue اللي لونها ازرق فصار عندنا الكيتو ايسل reduction dehydration reduction انتهت التفاعلات بنعيد الكره again and again يعني بتنعاد مره ثانيه ملاحظين هي الريدكشن الايسل جروب الان انتقلت مره ثانيه للكوندنسنج انزيم الايسل كارير بروتين از فري ات اكسس وان مالونيل جروب بصير مالونيل وايسل وهكذا بتستمر العمليه again and again until the fatty acid in the product of fatty acid synthesis is palmitate. Palmitate كم كربون فيه بتذكروا؟ كم كربون بالبالميتيك اسيد؟ 16 مضبوط سجل. طيب هلا synthesis of palmitate بدنا نشوف اذا كنتم متابعين انتم هالاربعه اللي موجودين اذا متابعين حتلاقوا انه you can answer the following questions. How many cycles of synthesis are required؟ يعني كم condensation reaction for the synthesis of palmitate؟ كم مره بصير؟ يلا شباب. يلا شباب شو يلا هو 8 لا كم اسيت الكو اي بدنا او هاو ماني سايكلز مش 8 7 لان اول ثنتين لان اول مره لما مش نسوي 4 بدك وان سايكل بسوي لك 2 4 طيب هاو ماني مالونيل كو اي ار كويرد كمان سبعة How many acetyl CoA as such as acetyl CoA مش as malonyl CoA كم مرة بدنا acetyl CoA as such يعني قلنا عرفنا أنه بدنا سبعة malonyl CoA طب acetyl CoA كم مرة كم by fatty acid synthase لاحظوا بس أول واحد only one yes How many NADPH 14 لأنه two reduction steps seven cycles two reduction steps in each cycle فبدنا 14 right okay
14. هي هيكم هيك فهمتوا السينثيسيس اوف بالميتيك اسيد؟ صدقني انه يعني الاسئله بتجي كثير. اذا كان فهمت خلال الويك اند راجع المحاضره. برودكشن اوف سايتوزيليك اسيد اسيتيل كو اي فور فاتي اسيد سينثيسيس. قلنا بالبدايه من وين اجت الاسيتيل كو اي؟ وات از ذا رياكشن ذات برودوس اسيتيل كو اي فور فاتي اسيد سينثيسيس؟ يلا كده ها الجلايكوليسيس البايروفيت. يعني الاند برودكت هو البايروفيت از اكسيديتيفلي ديكربوكسيليتد تو اسيتيل كو اي. هذا الكلام بيصير البايروفيت هيدروجينيز ات از ميتوكوندريال انزيم، يعني بيصير جوا الميتوكوندريا. وير از سينثيسيس اوف فاتي اسيدز بيصير ان السيتوبلازم. سيتوبلازم. ولذلك تو برودوس فاتي اسيدز وي هاف تو جيت ذا فات ذا اسيتيل كو اي اوت اوف ذا ميتوكوندريا. لازم نطلعها. ان الميتوكوندريا ميمبرين از امبرميبل تو اسيتيل كو اي. فيها نيجاتيف تشارجز على على الفوسفيت، ما بيقدر، ما في ترانسبورتر للاسيتيل كو اي اس سوتش. فهو كان ات از ترانسفير. تذكروا تو ترانسفير اسيتيل كو اي للداخل كنا بدنا كارنيتين. هلا تو جيت اسيتيل كو اي اوتسايد اطلعوا على كيف بيصير. اب ان ذا فيجر في عندنا الميتوكوندريال ماتريكس اسيتيل كو اي وذ اوكسالو اسيتيت بيعطينا سيتريت ورياكشن كاتالايز باي سيتريت سينثيز. هذا الرياكشن which you have seen this reaction before. مش هذا الرياكشن لا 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 يا عمر اوكسالو اسيتيت زائد اسيتيل كو اي اول رياكشن اول نعم اول رياكشن اند كريب سايكل يس. هلا اف سيتريت او اذا الخليه عندها اديكوت انرجي سيتريت ويل نوت بي كونفرتد تو او ايسو سيتريت اللي هي سيتريت بتتحول الى ايسو سيتريت ويل نوت جو انتو ذا سايكل اذا كان في اديكوت انرجي. فسيتريت ليفل بيزداد. وين سيتريت ليفل انكريزز ات كروس ذا انر ميتوكوندريال ميمبرين لانه في سيتريت كارير في كارير تريكربوكسيليك اسيد كارير اللي بيطلع السيتريت اوتسايد ذا ميتوكوندريا. هذا يتطلب انه السيتريت ليفل يكون هاي. يعني اتز اذا فاسيليتيتد ديفيوجن بيعتمد على التركيز. انت بصير تركيز السيتريت عالي اذا السيتريك اسيد سايكل مش ماشي مش شغال. ليش مش شغال؟ بيكوز ذير از اديكوت انرجي. يعني اي سيتريت ديهيدروجينيز از انهبيتد الفا كيتوكوبيتريت ديهيدروجينيز از انهبيتد السيتريت ليفل بيزداد بيطلع لبرا. لاحظوا هلا ان ذا اوتسايد السيتريت از كونفرتد اجين تو اوكسالو اسيتيت اند اسيتيل كو اي. الجزء السفلي من the lower part of the figure. Citrate is converted back to oxalic acid and acetyl CoA. Is this the reversal of the first reaction? هل هو simply the up reaction, the upper reaction occurring in the reverse direction? هل هو نفسه؟ yes. لا طلعي هذا طلعي منيح يعني. عشان ها؟ شو هو؟ لا لأنه دخلت CoA. وهناك طلعت كو اي مش هذا السبب. ATP في ATP شو فوق اسم الانزيم اسم الانزيم شو up there اللي فوق سيتريت سينثيز تحت ATP سيتريت لايز يعني اللي بيفكك السيتريت. طيب ليش ATP is required here؟ هون طلع هذا انا بدي اقول لكم مش نفس الرياكشن عشان اسالكم why ATP is required دكتور. ها لما كان الكوندنسيشن من الاوكسال اسيتيت والاسيتيل كو اي كان في ثري استر بوند فتكسرت فكان ما بحتاج اي تي بي. اما لما كان ستريت ما في بريك يعني لما يكون في تفكيك ما في الطاقه الكافيه تتكون على اساس اكون ثري استر بوند في شو اسمه في الاسيتيل كو اي. يعني كلامك صحيح بس بتقدر تقول لي بكل بساطه انه one of the products للاسيتيل كو اي is high energy compound. يعني الاسيتيل كو اي لانه في ثري استر بوند لانه بدنا نضيف الكو اي لا كاربوكسيل جروب بدنا انرجي صح. اسيتيل كو اي فورميشن ريكوايرز انرجي جوين كو اي فهذا السبب. اوكي منيح. هلا اذا صار عندي اسيتيل كو اي صار عندي سيتوبلازم وصار عندي اوكسالو اسيتيت هاو كان وي جيت اوكسالو اسيتيت اجين تو دي تو برينج وان مور مولكيول بدي ادخلها مره ثانيه. اوكسالو اسيتيت كانت انتر دي ميتوكوندريا ات از ريدوس تو ماليت ات از ريدوس تو ماليت. اوكسالو اسيتيت بيصير له ريدكشن للماليت. ماليت كان انتر دي ميتوكوندريا ماليت كان انتر دي ميتوكوندريا when it is in the mitochondria او قبل ما لا حقيقه انه during fatty acid synthesis again ماليت مش راح تدخل. شو اللي راح يصير؟ ماليت undergo oxidative decarboxylation. لاحظوا الرياكشن الفيرست رياكشن ريدكشن اوف اوكسالو اسيتيت تو ماليت. شو هذا الرياكشن؟ مر عليكم هذا الرياكشن اوكسالو اسيتيت تو ماليت. يلا حمزه او ايمان ها بالاكسيديت فوسفوريشن كمان لا يا عم تخلطي ما بين اوكسيديت فوسفوريشن وما بين سيتريك اسيد سايكل. it is the last reaction in سيتريك اسيد سايكل صح دكتور بس اللاست ستيب من ماليت لاكسيل اسيتيت يس ات از اذا ذا سيم رياكشن اوكيرينج ان ذا ريفرس دايركشن. اه تمام اذا سيم رياكشن اوكيرينج ان ذا ريفرس دايركشن عكس التفاعل الاخير. التفاعل الاخير بسيتريك اسيد سايكل ماشي بالاتجاه العكسي. هلا ماليت از اوكسيديتيفلي ديكربوكسيليتد ات از يعني اندرجوز اوكسيديتيف اند ديكربوكسيليشن. لاحظ ان ديكربوكسيليشن يعني سي او 2 از ريليز والاوكسيديشن از اكومبانيد او كابل تو ريدكشن اوف ان اي دي بي هالمره تو ان اي دي بي اتش والبرودكت از بايروفيت. مرة ثانية ماليت كم كربون فيه؟ ماليت كم كربون فيه؟
4 والبايروفيت 3 وين راحت الرابعه CO2 CO2 فهذا هذا الديكربوكسيليشن الاكسيديشن اوف ماليت از اكومبانيد باي reduction of NADP to NADPH لاحظوا انه كثير مرات الاكسيديتيف ديكربوكسيليشن NAD بتتحول الى NADH هون NADP تحولت لل NADPH شو استفدنا بالحاله هذه شو استفدنا احنا مش بدنا قلنا بدنا قديش مش بدنا 14 NADPH هي اذا ال NADPH it is produced in this reaction خلينا اكمل لك اياها هيك معلش production of NADPH بصير بالpentose phosphate pathway اخذته مع الدكتور ديالي ما كان دخل جزء من الامتحان او دخل بجزء NADP dependent maliate dehydrogenase هذا الرياكشن اللي احنا عم نحكي عنه NAD dependent maliate dehydrogenase لاحظوا تلاقي اسمهم maliate dehydrogenase the two enzymes ملاحظين تقرأوا اسم الانزيم maliate dehydrogenase والثاني maliate dehydrogenase بس الثاني بيفرق عن الاول اسمه NADP dependent هذا بسموه مالك انزيم مالك انزيم مالك انزيم واضح لكن شو استفدنا الان انه في عندنا NADPH production هلا مشان نكمل الصوره هي هيك اوكسال اوكسيديت از ريدوس تو ماليت ماليت از اوكسيديتيفلي كاربوكسيليتد تو بايروفيت بايروفيت كان انتر دي ميتوكوندريا والمال والقوس هذا شو بده يكون NADP بيعطينا NADPH و بايروفيت الان كان انتر دي ميتوكوندريا از يوجوال ذير ات از كونفيرتد تو اوكسال اوكسيديت ما حطيتش التفاعل سو از تو ميك ات ايزي بايروفيت لاوكسال اوكسيديت فبتستمر اذا استمرار هذه الدوره حيطلع لنا الاسيتيل كو اي الهدف اذا getting the acetyl CoA outside the mitochondria. شو استفدنا أيضا؟ قلنا في NADPH. NADPH هل نحتاج حل الصفوف؟ نحتاج. Yes, synthesis. قلنا كم NADPH قبل شوي حكينا كم NADPH required? 14. How many are produced in this? هذا سؤال intelligent question. How many NADPH are produced من 14 by this sequence? يلا الشاطر بدي أبعث له. دكتور عندي سؤال. قلنا انه هذا استفدنا من NADPH will be used in the fatty acid synthesis قلت قبل شوي fatty acid synthesis requires 14 NADPH سؤالي الان how many NADPH are produced من 14 by this sequence of reactions ليش سؤال كثير سهل على فكره بس يعني بده يكون واحد يفكر يعني شوي خارج الصندوق زي ما بيقولوا يلا شو يلا يا شباب حمزه قبل شوي انت قلت لي انه كم اسيتيل كو اي بدنا كم اسيتيل كو اي all together كلهم بما فيهم المالونيل كم بدنا 8 8 يعني بدنا نطلع 8 اسيتيل كو اي هذه بتنعد 8 تايمز ف 8 بدهم يطلعوا كم ان اي دي بي اتش اذا بده ينتج 8 8 من 17 فهمتوا كيف فهمتوا الفكره وي هاف تو جيت 8 اسيتيل كو اي تو برودوس وان فاتي اسيد وذ 16 كاربونز واضحه فاذا يعني معظم الان اي دي بي اتش ار كومينج فروم ذس سيكونس اوف رياكشنز كنت بدي أبعد تصفيقة يبدو أنه يلا نصفق كلكم على الأقل أنكم حاضرين regulation of fatty acid oxidation شفنا قبل ما أبدأ بالregulation يعني لاحظين أنه يعني to get the acetyl CoA outside the mitochondria energy is needed هي ATP كمان بدك 8 ATP to get carboxylation of acetyl CoA كمان ATP is required فإذا بدكم تشوفوا إذا أنه هذا بدنا نعكس على الريجوليشن يعني هل يجوز ان يكون الاكسيديشن والسينثيسز should they occur at the same time regulation is required why هل يمكن للاكسيديشن والسينثيسز no. at the same time لانه الاكسيديشن is not producing ATP directly على الاقل بينما السينثيسز directly ATP is required فاذا صار الاكسيديشن والسينثيسز at the same time بنفس الوقت شو يمثل هذا يمثل فقط waste of energy فاذا لازم الاكسيديشن والسينثيسز should be regulated they so that they do not occur at the same time in the same cell In the same tissue should not occur at the same time oxidation and synthesis, صح؟ فكيف بصير الـ regulation of the synthesis regulation of acetyl CoA carboxylase اللي بدينا فيه الانزيم الأول اللي بدينا فيه وهذا ممكن يصير بالألوستريك ميكانيزم ممكن يصير بالفوسفوريليشن و also regulation of the amount of the enzymes اللي بدنا نحكي عنهم هذا acetyl CoA carboxylase acetyl CoA carboxylase can exist in two forms inactive dimer إذا كانوا متفرقين two dimer يعني dimer together هذا يكون inactive to make it active it has to be to polymerize active polymer يجمع مع بعض شو اللي بيخليهم يجمع مع بعض citrate activator of the enzyme allosteric mechanism يعني وجود citrate بيخلي الانزيم يحوله إلى active form شو فائدة ذلك يعني high level of citrate شو بدل energy is abundant أصلا يعني citrate ما طلعت لبرا إلا لأنه في energy charge
مظبوط مظبوط. اوكي فاسيت ريت از سيجنال ذات انرجي اند بيلدينج بلوكس ار افيلبل. متوفر الاسيت الكو اي متوفر لانه هو سورس اوف اسيت الكو كو اي. ستريت از ذا سورس اوف اسيت الكو اي. قبل ما شوي شفنا وي هاف سين ذات ستريت برودوسز اسيت الكو اي. لونج تشين فاتي اسيت الكو اي از انهيبيتور. فهذا نيجاتيف فيدباك يعني الغايه احنا بدنا ننتج لونج تشين فاتي اسيت الكو اي فاتي اسيد. لونج تشين فاتي اسيت الكو اي بيدل على انه الاند برودكت بيكام اباندنت. بالتالي ذا فيرست انزايم از دي اكتيفيتد. هذا شو بنسميها نيجاتيف فيدباك. الطريقه الثانيه في ريجوليشن هي باي فوسفوريليشن هرمون ميديتد. The enzyme acetyl CoA carboxylase can exist in two forms. Inactive form بيكون عليه phosphate group و dephosphorylated form هو الactive. يعني بيتحول من inactive form إلى active form by removal of the phosphate group. By removal of the phosphate group. Okay. Removal of the phosphate group requires enzyme اسمه phosphatase. Protein phosphatase. Hydrolyze the phosphate group بيحول الانزيم من inactive form إلى active form. والphosphatase is stimulated by insulin. فوجود الانسولين بيدل على ايش؟ وجود الانسولين هاي ليفل اوف انسولين بيضل انديكيتس وات داز هاي ليفل اوف انرجي هاي ليفل اوف جلوكوز فيد ستيت ويل فيد ستيت. يعني بعد ما ناكل اليوم بعد المغرب ان شاء الله الانسولين ليفل بيزداد مشان ايش؟ تديل وذ جلوكوز. فتديل وذ جلوكوز بدنا هالجلوكوز نحول لفاتي اسيدز. فالاسيت الكو اي كاربوكسيلاز از اكتيفيتد باي انسولين. كيف الميكانيزم؟ باي ريموفال اوف ذا فوسفيت جروب هيدروليسيس اوف ذا فوسفيت جروب. بالمقابل هلا الان هلا بعد عده ساعات من الصيام الجلوكاجون عندنا شو وضعه؟ عالي. الانسولين واطي. صرنا اكثر من 6 ساعات او 8 ساعات صايمين صح؟ فالجلوكاجون از هاي لانه الجلوكوز ليفل عندنا. شو دي فاتي اسيد ريمين اكتف؟ هل لازم الفاتي اسيد سينثيسز يوقف ولا يستمر؟ وقف. شو دي ستوب؟ يس. هاو داز ات ستوب؟ سمبلي باي ادينج فوسفيت جروب. لوين؟ لا لازم شو بدنا تو اد ذا فوسفيت جروب؟ بدنا انزيم بروتين كاينيز. هذا بروتين كاينيز سايكليك اي ام بي ديبندنت بروتين كاينيز. فلما ينزل اذا مستوى البلد الجلوكوز بالبلد جلوكاجون بصير هاي. جلوكاجون بنشط الادينين سايكليز سايكليك اي ام بي ليفل بيزداد بتنضاف فوسفيت جروب على الاسيتيل كو اي كاربوكسيليز بصير انكتيف. لاحظوا قارنوا هذا بينه وبين الجلايكوجين سينثيسز. الجلايكوجين سينثيسز الجلايكوجين سينثيز هاو ات از دي اكتيفيتد سمبلي باي ادينج فوسفيت جروب. اذا لما يكون الجلوكاجون عالي بيوقف الجلايكوجين سينثيسز وبيوقف الفاتي اسيد سينثيسز از ويل. You see? إذن زي كأنه addition of phosphate group بتقول لك إنه يعني حافظ على glucose. Don't waste glucose. Don't use glucose. Spare glucose. حاول إنه حافظ عليه. نوفره. بتوفيره بإنه ما أنا no fatty acid synthesis, no glycogen synthesis. بالمقابل adding phosphate group للglycogen phosphorylase which degrade glycogen تحول الphosphorylase من inactive form إلى active form. واضح يا شباب. يا شباب ويا بنا. يا شباب ويا بنا. إيمان وحمزة. إيمان وسجى. ويارا واضح يا شباب. اوكي مين اللي اعطاني اشاره؟ مين اللي مين حمزه؟ شكرا. اوكي الحمد لله. هلا ريجوليشن اوف اوكسيديشن العكس. الاوكسيديشن العكس ات از ريجوليتد باي سبلاي اوف فاتي اسيدز. يعني الجلوكاجون هو اللي بيروح للادبوس تشو بيعمل للهرمون سنسيتيف لايت بيز اكتيفيشن بيزيد زيد الفاتي اسيد ذات ار كومينج تو ذا ليفر. ف ذس از اندر هرمونال كنترول. في فاتي اسيدز كثير اذا ذي ويل انتر انتو oxidation. Entry into mitochondria هذا الشيء الثاني اللي بنشوفه. Availability of NAD+. فبنقدر نحط هذا الدياجرام. If the fatty acid level is increased, the oxidation بيزيد. Simply by high level of fatty acids. اثنين بدنا الانترانس. اثنين خلينا نقول الـ NADH. الـ NADH is required أو NAD is required in oxidation. فhigh level of NADH will stop the oxidation of fatty acids. والطريقة الثالثة هي entrance. باي كارنيتين. تذكروا الكارنيتين is carrier of the acyl group to get it into the mitochondria. فمالونيل CoA acts as inhibitor of entrance of fatty acids into the mitochondria. مالونيل CoA how مالونيل CoA is produced؟ بداية المحاضرة مالونيل CoA كيف بيصير له إنتاج؟ CO2 to acetyl CoA acetyl CoA إذا yes acetyl CoA carboxylation بيعطينا مالونيل CoA والانزيم ACC acetyl CoA carboxylase. فاذا كان الاسيتيل CoA carboxylase active يعني فاتي اسيد synthesis is active the intermediate مالونيل CoA بنفس الوقت بيمنع the entrance of the acyl groups into the mitochondria. يعني احنا ما بدنا الفاتي اسيد اللي انصنع اوب اللي هو داخل على الميتوكوندريا for oxidation. How it is prevented مالونيل CoA inhibits the entrance.
واضح؟ واضح كيف؟ ما لهم سكو إيه؟ أنا بس دي إنترانس. تأملوا هذا الدياجرام كويس. بالذات the role of malonyl CoA intermediate of fatty acid synthesis. The intermediate of fatty acid synthesis prevents oxidation. How? By preventing the entrance of the acyl group into the mitochondria by the carnitine carrier. واضح؟ طيب هلا انتم رغم انه اربعه بس يعني I hope انه تقدروا تجاوبوني على هذا السؤال. دائما شركات الادويه بتفكر بانه تطلع ادويه تربح من وراء هذه الادويه. شركات ادويه يعني بدها تربح. ف إذا شركة أدوية فكرت أو يعني علماء خلنا نقول فكروا إنه how can we increase the rate of fatty acid oxidation؟ كيف نقدر نزيد the rate of fatty acid oxidation؟ عادة أحسن طريقة أسهل طريقة for changing the rate of a pathway is by inhibition. يعني أنت بتقدرش تزيد فعالية الإنزيم، ما في عندك دواء بيزيد فعالية الإنزيم، لكن سهل تسوي دواء بينهبس the enzyme. Inhibition is much easier than accelerating the rate of the enzyme. ولذلك نص الأدوية اللي نستخدمها هي enzyme inhibitors على فكرة. المش ثلاث ارباعها معظم الادويه هي acts by inhibitors of the enzymes or inhibitors of receptors غالبا هيك. فاذا خلينا نفكر بالinhibition مش بالactivation. if you want to produce a drug that act to increase the rate of fatty acid oxidation, increase the rate of fatty acid oxidation, طبعا increasing the rate of fatty acid oxidation بقلل الوزن، خفف السمنه، صح؟ اذا الفاتي اسيد اللي موجوده بجسمنا صار له اكسديشن بقلل السمنه. We want to do this by inhibiting enzyme. Which enzyme do you choose? هذا السؤال. أنا بحاول إنه نخليكم تفكروا وتستمتعوا بالتفكير. شو الإنزيم that if it is inhibited the rate of fatty acid oxidation will be increased? As simple as this. شو؟ كربوكسيلاز. Yes. يعني إذا لقيت أنت يا حمزة دواء يعمل inhibition للأسيت الكوي كربوكسيلاز، بصير إذا نحكي معك بدنا استدعاء. إنه بصير غني جدا جدا جدا. ليش؟ لأن الدواء حيكون مطلوب، كثيرين بدهم يخففوا أوزانهم، صح؟ مزبوط؟ هلا قدرت أنت تجاوب لأنه صرت تعرف صرت تفهم البايوكيمستري. فاهمين يا إيمان ويا سجا ويا يارا؟ عارفين شو الفكرة؟ عارفين؟ أوكي. يعني if you inhibit acetyl CoA carboxylase you inhibit malonyl CoA you allow more fatty acids to enter into the mitochondria and to be oxidized. أوكي. طب شوفوا هذا الخبر، انا هذا قصيته من الجريده قبل فتره طويله، يعني والله ما لي متذكر اي سنه، بس بالصدفه عم بقرا بالجريده لقيت ديك ايام ما كانش لسه في صحف الكترونيه، فقريت هذا الخبر دغري قصيته قلت عشان اوجيه للطلاب ولساتني بيقول لك اكتشف الباحثون، هذا خبر بجريده الرأي، اكتشف الباحثون علاجا مثيرا وقويا ضد البدانه قد يسمح للاشخاص بتناول ما يشاؤون من الطعام دون ان يكسبوا وزنا اضافيا كل قد ما بدك، بل على العكس يمكنهم تخفيف اوزانهم الزائده. وقال الباحثون من كليه بيلر الطبيه، يعني ميديكال كوليدج اوف بيلر ميديكال كوليدج في تكساس، قالوا انهم اكتشفوا انزيما يضعف قدره الدسم على حرق الدهون، وبالتحكم في هذا الانزيم يعني باي انيبيتنج ذس انزيم فسيكون بالامكان السماح للجسم بحرق الدهون اكثر. وقال الباحثون ان الفئران المهندسه وراثيا التي ينقصها انزيم اسيتال كو اي كاربوكسيلاز 2 او ما يعرف اختصارا ب اي سي سي 2 تستطيع تناول كميات اكثر من الطعام بحوالي 40% وتزن اقل بنحو 15% مقارنه بغيرها. يعني جربوا على بدهم يجربوا الفكره على حيوانات المختبر، عملوا هندسه وراثيه، سووا تعطيل للجين اوف ذا اسيتال كو اي كاربوكسيلاز وشافوا انه هذه الفئران صارت تاكل اكثر ووزنها بطل يزيد. هلا ما بطلت تزيد، هلا هي مرضت؟ لا، لانه بيقول لك وسجل الدكتور صالح وكيل عربي من مصر العربي مصر العراقي كبير الباحثين في مجله العلوم الامريكيه ان هذا الانزيم ACC2 قد يكون هدفا لانتاج ادويه تنظم حرق الدهون في الجسم، لذلك فقد يلعب دورا مهما في عمليات تنظيم البدانه وعلاج السكري وحتى في حاله استخدام تراكم الدهون التي تزيد خطر الاصابه بتصلب الشرايين الى اخره، مشيرا الى ان الفئران التي ينقصها ذلك الجين المهندس وراثيا تبدو سعيده وحيويه، يعني مش مريضه مش وتتناسب بشكل جيد، يعني ما اثر حتى على البرودكشن. شايفين كيف انه يعني من البيزك ساينسز بنقدر انه نوصل لابلكيشنز في الابلايد. مين عجبته هاي الفكره؟ هلا احكوا لي حمزه ويلا مين كمان وايمان. طب اقدر لقوا الانهيبيتور كيف؟ هم لقوا الانهيبيتور لهذا الانزيم ولا لا؟ هلا هذا ذس از والله اللي اي دونت نو، بس انا يعني بدي اقول لكم انه كيف التفكير، يعني كيف تسلسل التفكير، احتمال انه لقوا انهيبيتر سهل جدا، بيقدر كيف يسوي الانهيبيترز؟ بيقدر يسوي مركبات عشوائيه، في بطوله في المختبر بيسوي مركبات عشوائيه بيحطوا لهم 100 200 300 مركب بيشوفوا هذا الانزيم، بعدين بيقدروا يشوفوا وات از ذا كيميكال ذات انهيبيتس ذا انزيم، بعدين بيحولوه لدواء ويحولوه لهذا. ام نوت شور انه لقوه ولا ما لقوه، بس يعني حبيت احط الخبر، يعني بجوز بعد هالسنين هذا يكون لقوه اذا تابعوا الموضوع، اذا ما لقوه بكره ان شاء الله واحد منكم وحمزه الاربعه انه للمستقبل يتخصص بالبايوكيمستري ويدور على انهبيتر لهذا الانزيم او فارما كل شيء ويصير غني ببيع الاختراع.
صارت الآن وحدة ورمضان كريم، ما بدناش نطول أكثر من ذلك. شكرا على حسن استماعكم، ونشوفكم بكرة عشان نكمل فاتي أسنتسيس في أي سؤال. الله يعافيك.